الرجاء الاشتراك في قناة تحشيش أصلي. يلا شباب يلا. جيب لنا مي. محمد ما يجيب لنا مي. خليك مي عطشان. بس مو تاكلون. لا. تنتظرونا باش. يلا شباب جبت لكم مي. شكرا يا حمودي. ابتلينا بدنيا غبرة وبخت مايل، ابتلينا بصحبة كذبة وعشق فايل. شوف عندي هذا برمضان راح انزل فيديو، بس هذا الشيء يختلف عن المسلسل. المسلسل هذا يختلف، يعني راح انزل 10 حلقات والحلقة كبيرة اكثر شيء 10 دقائق بس. لا هو بس صح نتعب، احنا التصوير راح نتعب، بس ان شاء الله هو راح يعجبهم بعد ما ادري. الو تأكد. الو، ها حياتي شلونك؟ شلونك قلبك يا حبيبتي؟ هاي حبيبتي. شباب شكو ماكو شيء. كمل براحتك. كمل، لا حد يطلع صوت. حياتي شلونك قلبك؟ حبيبي يلا تعال. ايش فيك؟ اكل مسلم صيت تحكي. يا حياتي والله يلا البنات يا شو يا ساره يا سارة نوره. يا اخي قاعد شوي يا نوره. الرجاء الاشتراك في قناة تحشيش أصلي.